ها هلو ها امتياز ڇا حال آ خير خير ڪاٿي آ منهنجي دروازي ٻاهران بيٺو آ اڙي ته پوء فون ڇو ٿو ڪري هليو اچ نه پنهنجو گهر هاڻي نه ڪر هاڻي هل حوال نه ڪر هليو آ اچ ويٺو ته مان گهر ها ٻئي جي الائي ڪنهن جي فون به اچي ٿي تون اچ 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 مان ويٺو ته اندر هليو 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 ڪير دوست به گڏ ٿي پوء وٺي اچيس ڀلا وڄائي ڇڏي وٺي آ دوست به آ ته پوء ڪو مسئلو آ ڇا هلي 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 وعليڪم او امتياز بسم الله بسم الله ٻيو خير هي ڇا ڪري وڌي سائين السلام عليڪم وعليڪم السلام ڇا حال آ سائين سڃاڻي ٿا آهيو توهان پاڻ کي اڳ ۾ ٻڌائين ٿا نه ته دو تون چيو دوست گڏ آ نالو ته ذڪر هڪ ڏٺي اهو ان جي لاء چوندو ته مان هڪڙو منٽ بيهو. سائين مائٽ آ ڇا توهان جو؟ اڇا مون کي خبر ناهي توهان ته چيو هڪڙو ڪنو ماڻهو آ ان سان ملڻ ڇو ڪنو آ خيال سان ڳالهاء منهنجي گهر ۾ ويٺو آهيان ٿورو تميز سان توهان مائٽ چيو نه مائٽ نٿو چوي ته مان ڪنو آهيان تون ٿو چوين ڪنو آهيان مون کي چئي ته ملڻ هلون ٿا مائٽ سان مون کي ڪهڙي خبر ته توهان ڏي وٺي ايندو جنهن جي گهر جي ڀت اسان جي گهر جي ڀت صفا ائين مليل هوندي سائين ڪنهن دور ۾. مان کي به خبر نه هئي ته تون هن کي لعنتير کي وٺي ايندين. تون ڇڙو فون ڪري چوين ها ته ابا مون سان سهراب گڏ آ ته مان توکي چوان ها مان پاڻ گهر ۾ ڪونهي آهيان لوائين ها. هاڻي آيو. دروازي تي مليو چيائين هلو. بس ادا ڪارو منهن آ هاڻي ڦاٿي کان پوء ڦٿڪڻو ڪهڙو ادا. تڏي جا ڀلا نه آهيو سائين. ها سائين تڏي جا ڀلا نه وات نه هڻ ٿورڙو ٿو لمٽ ۾ ڳالهاء منهنجي گهر ۾ ويٺو آهان ٿورو فضيلت سک. پريشان ڇو آهيو ڀلا سائين گهر ۾ ويٺا آهيو اڄڪلهه بيروزگار آهيو ڇا. سائين ادا امتياز خبر اٿي توکي به ته هاڻي هي به آيو ته هاڻي هن کي ڪهڙو لڪايون. اڇا. ڪراچي ۾ رهون ٿا بيروزگاري به ڏسو ٿا ماڻهو ڪاهه کائي پئي آ. وڏي بيروزگاري آهي سائين ڏٺو بسڪوٽ نه کائڻ ڏنئي. نه اهو توهان جي ڪري توهان فضيلت وارا ماڻهو نه آهيو هاڻي مان هتي پليٽ رکان نه چار کائين ها پنج کيسي ۾ وجهين ها گهر کڻي وڃين ها مونکي خبر آ تنهنجي ڪرتوتن جي نه اڇا اڇا ان جي ڪري بسڪوٽ نه بس ائين اسان ائين ويٺا آهيون کير به ڪونهي گئس به بند آ بسڪوٽ منهنجا آهن مٺا آهن بيروزگار ويٺا آهيو گهر ۾ بيروزگار ويٺا آهيون بس مان سائين توهان جي لاء هڪڙي جاب جي آفر کڻي آيو آهيان جيڪڏهن توهان ڪيو ته مان توهان کي ٻڌايان ها جيڪڏهن سٺي جيڪڏهن جاب آهي ۽ سٺا پئسا ملندا ته ڇو نه ڪندم ڀا اهو ته ڀلي ڳالهه آهي تون اسان کي پهريان پڪ ڏيو ته ڪندء. ڇو نه ڪنداسين ادا ڪهڙو ماڻهو آهي جيڪو جيڪڏهن هڪڙو سٺي آفر ملي ٿي گهر ويٺي ملي ٿي ته ڇو نه ڪندم. سائين جاب اهڙي آهي جو مان ڇا ٻڌايان توهان کي. پوء نه ٻڌاء ٿا. بعد ۾ وري متان پوء توهان چئو ته مان نه ڪيان متان وري توهان نڀاڳ کڻي توهان کي. نڀاڳ نه چئو ڙي نڀاڳ نه چئو ڏس ٿورو ڪندم نه ٻڌاء نه ڪهڙي نوڪري آ مان اها ڪندم. نوڪري نوڪري سائين ڳالهه سڌي آ نه امتياز جيڪڏهن سمجهه ۾ آئي ته ڪندم جيڪڏهن نه آئي ته نه ڪندم. نوڪري سائين ڏاڍي ڀلي آ 24 ڪلاڪ توهان کي آن ڊيوٽي رهڻو آ. 24 ڪلاڪ. 24 ڪلاڪ ۽ مهيني تي ڪا به توهان کي پگهار نه ملندي سال ۾ ڪو به بونس نه نه ڪا انڪريمينٽ هوندي ۽ نه ئي توهان کي ڪا موڪل ملندي، سنڊي به موڪل نه ملندي. عيد ٻيد تي موڪل ته ملندس نه؟ نه نه عيد برات تي ته اڃا توهان جي سائين ڊيوٽي وڌي ويندي. ٻڌ ٻڌ نوڪري ٿو چئي. پگهار ٻڌ متان پگهار غمي، خوشي، فوتي، مٽي مائٽي. ڪجهه به نه سائين فوتگيء ۾ ته اڃا توهان جو ڪم وڌي ويندو. الله پناهه ڏي ڪو پويون ڪو ايمرجنسي ڪال اچي. پوء سائين اڃا توهان جي ڊيوٽي وڌي ويندي ٽائيمنگ توهان کي 24 ڪلاڪ ڪم ڪرڻو پوندو. ۽ اڌ رات مڌ رات ڪهڙي مهل به توهان کي ڪال اچي سگهي ٿي اسٽينڊ باء رهڻو آهي 24 ڪلاڪ واري ڊيوٽي آهي سائين پگهار روپيو ناهي هڪڙي ۽ ڪم به 24 ڪلاڪ توهان کي ڪرڻو آهي. اهڙي پاڪستان ۾ ڪهڙي نوڪري آ جيڪڏهن 24 ڪلاڪ نوڪري به ڪر پگهار به نه ايمرجنسي ۾ گهر وڃڻو پئي ڪو شادي مرادي آ اتي به نه ٿو ڪري پگهار به نه ٿو ڏي. پگهار به ڪجهه نه نه ڪا ڊيلي ويجز. ڏهاڙي به نه ملندي نه ڪا پگهار ملندي نه ڪا موڪل ملندي توهان کي سائين توهان نٿا ڪيو نڀاڳ آ توهان کي نڀاڳ جي ڳالهه ناهي تون پاڻ نڀاڳ آ جو هي اهڙي ڪني آفر کڻي آيو اهڙو دنيا ۾ ماڻهو ڪوئي آهي ئي نه جيڪو ائين بغير مطلب ته مقصد جي ۽ لالچ جي ڪم ڪري. سائين ڪن ٿا الاهي ماڻهو لکين ڪروڙين ڪن ٿا توهان کي نڀاڳ آ رڳو سائين. ڇو ڙي نڀاڳ آ نڀاڳ نڀاڳ ڇو ٿو ڳالهائين فضيلت مان ٿا پهريان ئي ڳالهايو. چيو توهان نه ڪندؤ. پر نه ڪندم ته نه ڪندم هر هر نڀاڳ نڀاڳ ڇو ٿو چوين نه لکين ڪندم. ڪروڙين ماڻهو ڪن ٿا توهان کي خبر ئي ناهي نه ڪير ڪن ٿا. ڪير ڪرن ٿا ڀلا ٻڌاء تون ٻڌاء اهڙا مون کي ماڻهو ته ٻڌاء. ٻڌا چار ماڻهو ٻڌا مان ادا جيئن تون چيو ڪيو. ڇو سائين ڪن ٿا. ڪهڙا ٻڌا. ڪڏهن توهان سوچيو آ توهان جي گهر جون اسان جي گهر جون عورتون توهان جي امڙ اسان جي امڙ توهان جي وائيف توهان جي ڀيڻ اسان جي ڀيڻ ڌيء اهي سڀ گهر جو ڪم ڪن ٿيون ڪڏهن ڪا پگهار توهان کان گهري اٿئون چوويهه چوويهه ڪلاڪ ڪم ڪن ٿيون ڪڏهن ڪا انهن کي موڪل ڏني اٿو اهي ڪن ٿيون توهان کي رڳو نڀاڳ آ. اها ڳالهه يار واهه جي ڪئي قرآن جو قسم آ اها حقيقت آ. تڏهن مان چوان ٿو ته ٿورو نه گهڻو سوچو هاڻي منهنجو ڪم هو توهان کي سمجهائڻ هاڻي توهان جي مرضي آ توهان لائيڪ ڪيو نه ڪيو ڪمينٽس ڏيو نه ڏيو سبسڪرائيب ڪيو نه ڪيو وڌيڪ توهان جي مرضي آ. ادا پهريون سبڪرائيب ڪر مان ڪندو مان يقين ڪر اها واقعي واه جي ڪا چڱي لعنتي اڄ ڪو پڙهيل لکيلن واري ڳالهه ڪئي توهان جي لاء آفر کڻي آيم توهان نٿا ڪيو ٺيڪ آ بس نڀاڳ خدا جو قسم آ انهن انهن امڙين کي مائرن کي جنهن جون به گهر واريون انهن جيڪي به ٻار ٻچا آهن انهن کي منهنجو قرآن جو قسم آ سلام آ بغير مقصد جي بغير لالچ جي بغير نوڪري جي بغير پگهار جي واقعي گهر ۾ ۽ اسٽينڊ باء آهن واقعي. پوء اهو سوچيو اٿو ڪڏهن؟ واڙيا جوان جو پٽ آن مڃيو مان اهي سڀ ڪم ڪن ٿيون نه گهر جو. مان مڃيم بس. ڪڏهن پگهار گهري اٿئون؟ توکي بيعزتو ڪرڻو آ مونکي ڪر مان مڃيم مان ختم. توهان کي نڀاء اڳا رڳو. بس مان مڃيم بس واقعي يار وڏي ڳالهه ڪري ڇڏي اٿئي يار. وڏي ڳالهه وري هڪڙي ٻي به ڪيانو ٿو. ها. تڏهن يا ڀلا نه آيو ويهاريو ڪاٿي اٿو. نه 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 تون بلا شڪ ويهه هونء حقيقت ۾ ويهه تون جي ڪري مان بسڪوٽ لڪائي رکيا. اڇا. ڳالهه اهڙي ڪئي ٿي ايمان جو قسم آ چوان ٿو ڀئي توکي چمي ڏيان هي منهنجي طرفان بابا هي تون کاء آرام سان کاء نه صحيح آ سائين وڏي مهرباني آرام سان او ڏٺي ڏس ڏس ڀلو ڪم ٿي ويو سائين بسڪيٽ سائين نمڪين به آهن مٺا به آهن ڏٺي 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 واه واه سائين بس ادا پليٽ ئي گهر کڻي وڃ ادا پوء موٽائي وري پليٽ وٺڻ ايندا اتان اهڙا ماڻهو سائين پليٽ به نه ڇڏيندا هيڏي ڳالهه ڀلي ڪندي باقي جيڪو آهي نه آٿر اهي ئي اٿس گڏهه ساڳيو آٿر ساڳيا گهر ڏي ٻار به کائيندا ننڍا شاباس ٿئي ادا پر وڏي مهرباني ادا امتياز خان تان هيئن ڪيو تان به هلو سائين کي ڇڏيا مون کي به وڃڻو آهي شادي تي وري پوء سڀاڻي ڪچهري ڪنداسين ٺيڪ آهي باقي ڇا بچو آهي بس ادا باقي ٻيهر اچين نه امتياز خان هڪڙي توکي به پارت آ اچين دوست هجئي نه ڇڙو نالو ٻڌائيندو ڪر فلاڻو گڏ آ پوء وري مان توکي پاڻ ئي ٻڌائيندو بهرحال سائين پاڙو ڇڏي آيو سائين ويران ٿي ها دادا وڏي مهر ڪنو ماڻهو هڪڙو رهيو آ اچي واڌو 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 واحد واحد ها ها اهڙو ڪنو ني گهٽو ڏني مونکي ها واحد نه سائين ڪهڙي خبر بس هل هل پوء اسان هلون سين بس بس ٻيو ڇا ڪندو ٻيو ڇا بچيو آ بسڪوٽ سڀني ٻارن کي ڏجي چانهه انڪل ڏنم. چانهه به هجي نه ٻوڙي کائون. بابا هاڻي هلو هلو بس گڏيا پيا آهيون. بابا امتياز خان وڏي مهرباني. مان توهان کي پهريان ئي چيو تڏهن آء ڀلا تڏهن آء ڀلا نه آهيون. ڳالهه ڀلي ڪئي ٿي مان تڏهن ڀلو نه آهيان تون ڳالهه ڀلي ڪري ويو آهين مان مڃان ٿو بلڪل واهه جي ڳالهه ڪئي ٿي يار بغير مقصد جي بغير پگهار جي 24 ڪلاڪ اسٽينڊ باء ۾ ڀينريون مائريون امڙيون پنهنجون جيڪي گهر وارا آهن ٻار ٻچا اهي اسٽينڊ باء بغير يار انهن کي سلام آ آء لو يو سڄي پاڪستان کي. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائيب ڪيو لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.